فوالا دونك وصلنا لاخر اليمون باش نشوفوه في لي زيتود دو فونكسيون قبل ما نتعداو لي زيكزارسيس اللي هو لا périodicité d'une fonction. Donc نبداو avec la définition. Donc soit f une fonction définie sur un intervalle i. On dit que f est périodique de période t والا زاد نقول اللي f est t périodique donc نفس المعنى si pour tout x appartient à i. Ok, donc I est le domaine de définition de f. Donc, on dit deux conditions à vérifier. Condition l'oula, x plus t appartient à i. Ou la condition dernière, f de x plus t égale f de x. Donc, toujours, c'est la même chose. Donc, les قبل ما نحسب f de x plus t, je justifie que x plus t appartient le domaine de définition i de la fonction f. Donc, nous نشوفوا des exemples. Donc, l'exemple الأولاني. Donc, f de x égale à sinus x fois 1 plus cosinus x. Donc, أول حاجة لازمني نعملها كي باش نبين une fonction périodique هي إني نطلع le domaine de définition ومن بعديك j'applique cette formule. Donc, la question montrer que f est de pi périodique. وإلا montrer que f est périodique de période de pi. Donc, le grand T هنا هي 2pi. Donc, باش نبدا avec le domaine de définition de f. Donc, لهنا نلاحظ اللي f مكتوبة sous la forme d'un produit de deux fonctions. La première fonction sinus x et la deuxième fonction 1 plus cosinus x. Donc, la fonction sinus x, elle est toujours définie sur r. Donc, d'accord. Donc, sinus on a أي variable. Par exemple, qui a x sinus de ax plus b, ok? Donc, elle est définie z sur r. Donc, pardon, مش أي variable, معناتها sinus x ou la sinus ax plus b. Kif, le cosinus x ou le cosinus ax plus b sont deux fonctions définies sur tout r. Donc, هذايا sinus x. باهي من بعديك كيف x associé 1 plus cosinus x est défini sur r. Donc, f هي عبارة على produit de deux fonctions définies sur R. Donc f elle est définie sur tout R. Donc l'intervalle i في définition هذايا هو l'intervalle R. باهي كيما قلنا le grand T هو 2pi. باهي donc باش نشوف تويكا les deux conditions هذوما. Donc pour tout x appartient à R لازم أول حاجة x plus 2pi appartient à R. Donc pour tout x appartient à R x plus 2pi ديما appartient à R. Donc ما فماش مشكل المفيد تكتبها كيما قلت باش ما ينقص لك حتى بوان. باهي من بعديك باش نحسب f de x plus 2pi لازم نلقاها égal à f de x. Donc f de x plus 2pi. Donc باش نجي للفونكسيون f de x وباش نعوض ال x هذه وال x هذه par x plus 2pi. Donc باش نلقى sinus x plus 2pi fois 1 plus cosinus x plus 2pi. Donc بالطبيعة x plus 2pi entre deux parenthèses. باهي شنو نعرفوا لهنا على السينوس والكوسينوس. دونك نعرفوا لي دو فورمول هذوما. sinus x plus 2kpi est égal à sinus x avec k appartient à z. Ok. Donc, le cas appartient à z. Par exemple, sinus x plus 2pi égale sinus x. Sinus x plus 4pi égale sinus x. Sinus x plus 10pi égale à sinus x. Le mufid, un nombre pair. Donc, nombre pair est un nombre de tours. Ok? Donc, kif négatif. Sinus x moins 2pi ou la sinus x moins 4pi, moins 10pi, moins 20pi. Le mufid pair égale dima sinus x. Par contre, sinus x مثلا plus 3pi, mais il y a sinus x. Donc, l'année, لازم نلقى un nombre pair خاطر fois 2. Donc en particulier pour k égale à 1 donc في الحالتين donc sinus x plus 2pi égale à sinus x ou cosinus x plus 2pi égale à cosinus x. Donc f de x plus 2pi est égal كيف لهنا bien sûr pour le cosinus. Donc cosinus x plus 2kpi égale cosinus x avec k appartient à z. Donc كيما sinus كيما الكوسينوس. Donc كي نعوض لهنا donc sinus x plus 2pi égale à sinus x قلنا cosinus x plus 2pi égale à cosinus x. Donc f de x plus 2pi égale à sinus x fois 1 plus cosinus x اللي هي exactement f de x. Donc بينت في المرحلة الأولى اللي pour tout x appartient à R x plus 2pi appartient à R. في المرحلة الثانية حسبت f de x plus 2pi لقيتها égale à f de x. Donc les deux conditions sont bien satisfaites. Donc f est périodique de période de pi ou bien on dit que f est de pi périodique. باش نشوفوا interprétation تاع الريزولتا هذا.
اوكي دونك لقينا اف بيريوديك دو بيريود دو بي. شمعناتها تويكا كي تلقى فونكسيون بيريوديك دو بيريود غران تي؟ معناتها نحن الدومين دو ديفينيسيون تاع الاف هو ار. اوكي معناتها لهنا il suffit d'étudier f sur un intervalle de longueur grand t. ما عادش نخدمو sur r دونك الدومين d'étude يتبدل يولي un intervalle de longueur grand t. دونك في الاكزامبل نتاعنا في عوض نعمل l'étude نتاع الفونكسيون f sur tout r on peut étudier f sur un intervalle de longueur 2pi خاطر 2pi هي البيريود نتاع ال f. ok donc dans ce cas il suffit d'étudier f sur un intervalle bien sûr يكون inclus في الدومين de définition r ويكون de longueur 2pi. donc par exemple اعطيني un intervalle يكون de longueur 2pi par exemple 0 2pi. ok donc on peut étudier f sur 0 2pi. donc l'intervalle هذايا اللونغور نتاعو هو 2pi. تقول لي كيفاش نعرف اللونغور نتاع انترفال؟ دونك تعمل الديفيرونس بين البورن الاخرى الا البورن الاولى. دونك 2 بي موان 0 ايكال 2 بي. دونك هذا هي اللونغور. والا ينجم يكون زاد الانترفال موان بي بي. اوكي دونك اللونغور نتاع الانترفال موان بي بي هو 2 بي. دونك بي كي تنقص منه موان بي دونك بي موان بي مع تولي بي بلس بي ايكال ا 2 بي. اما ديما من المستحسن ان ناخذ انترفال سونتري اون 0 كيما موان بي. c'est un intervalle qui est centré en 0. علاش؟ باهي تتذكروا وقت اللي شفنا الباريتي دون فونكسيون. دونك وقت اللي تعود عندي اون فونكسيون بير والا امبير قلنا il suffit de l'étudier sur la partie positive ou négative de son domaine de définition. donc تخيل لهنا طلب مني par exemple مش في الاكزامبل هذا en général طلب مني باش نبين الفونكسيون تاعي بير ولا امبير وانا نعرف اللي البيريود هي 2 بي. donc f est périodique de période 2pi, donc je peux l'étudier sur l'intervalle moins pi pi. Par la suite, f qui est pair ou impair, il suffit de l'étudier sur la partie positive de son domaine de définition. معناتها لهنا domaine d'étude باش يولي l'intervalle 0pi والا في البارتي négative moins pi 0. داكوردو دونك ديما خاصة في لي فونكسيون تريغونومتريك وين فما برشا مشاكل كل ما نصغروا في الدومين ديتود كل ما يكون خير. دونك الانترفال موان بي بي خير من ار والانترفال 0 بي خير من موان بي بي. اوكي باهي نشوفوا دوزيام اكزامبل. دونك باش ناخذ اف دو اكس ايكال سينوس دو اكس موان 2 كوسينوس اكس سور 2. دونك اول حاجه كالعاده نطلع الدومين دو ديفينيسيون دو اف. دونك اف لهنا هي عباره على لا سوم دو فونكسيون. دونك لا بروميير فونكسيون سينوس 2 اكس والا اكس associé sinus 2x est une fonction trigonométrique. Elle s'écrit sous la forme sinus ax plus b. Elle est définie sur tout r. Ok donc كيف 2 cosinus x sur 2 elle est définie sur tout r خاطر تتكتب sous la forme cosinus ax plus b avec a égale à 1 demi et b égale à 0. donc في الكيستيون تاع l'exemple 2 on va démontrer que f est périodique de période 4pi. donc نبداو بالdomaine de définition. donc x associé sinus 2x est défini sur tout r. وعندنا زاد 2 cosinus x sur 2 elle est définie sur tout r. donc f est la somme de deux fonctions définie sur tout r. donc f est définie sur tout r. donc la somme de deux fonctions définies sur tout r est une fonction définie sur tout r. باش نبين تويكا f 4pi périodique معناتها باش نبدا بالكونديسيون الاولى. pour tout x appartient à r لازم x plus grand t معناتها plus 4pi appartient à r. donc عادي دونك وقت كل ما تاخذ عدد x appartient à r x plus 4pi باش يكون appartient à r. المفيد كما قلت نكتبوها الكونديسيون هذه. باهي اثنين باش نبين اللي f de x plus 4pi égale à f de x. دونك باش نحسب f de x plus 4pi نجيد ال f de x ونعوض ال x par x plus 4pi. donc باش نلقى sinus parenthèse 2 نحل parenthèse اخر x plus 4pi. ok voilà moins 2 cosinus x plus 4pi sur 2. باهي نعمل développement لهنا. donc sinus 2x plus 8pi تولي moins 2 cosinus x plus 4pi sur 2. باهي نجيو نطرح للكوسينوس x plus 4pi sur 2. donc نقسمها العمليه نتاعي خاطرها عمليه جمع. donc هذايا باش تولي cosinus x sur 2 ok plus 4pi sur 2.
في وسط البارونتيز ديما دونك نخلي سينوس 2 x plus 8 pi moins 2 cosinus x sur 2 plus 4 pi sur 2 و 4 pi sur 2 بعد ما نعمل simplification par 2 باش تولي لي 2 pi. Ok, voilà, donc finalement f de x plus 4 pi لقيتها sinus 2x plus 8 pi moins 2 cosinus x sur 2 plus 2 pi. باهي باش نرجع للي دو فورمول نتاع الكوسينوس والسينوس اللي شفناهم قبيليكا. دونك سينوس x plus 2 k pi égale sinus x pour tout k appartient à z. دونك لهنا كي تلاحظوا في عوض بوتيت اكس حطيت جراند اكس باش نقول لك اللي راهو مهما كانت الفاريابل جراند اكس. لهنا عندي باغ اكزومبل 2 اكس دونك لهنا جراند اكس هي 2 اكس. دونك sinus 2 x plus 8 pi madame 8 pi elle s'écrit sous la forme 2 k pi avec k égale à 4. Donc sinus 2x plus 8 pi égale à sinus 2x. Kif kif, cosinus x sur 2 plus 2 pi. Donc là, le grand x, donc deuxième formule, le grand x là, c'est x sur 2. Donc cosinus x sur 2 plus 2 pi égale cosinus x sur 2. Ok? Donc, je vais dire f de x plus 4 pi égale sinus 2x moins 2 cosinus x sur 2 égale à f de x. Donc, elle coïncide avec f de x. Donc, premièrement, j'ai démontré que quel que soit x appartient à R, x plus 4 pi appartient à R. Deuxièmement, j'ai démontré que f de x plus 4 pi égale à f de x. Donc, conclusion, f est périodique de période 4 pi, ou bien on dit que f est 4 pi périodique. Donc, là, qui نحب ننقص في الدومين d'étude. Donc, قلنا اللي f elle est définie sur R, وبما أنه f est périodique de période 4 pi, donc نجم نعمل l'étude de f sur un intervalle inclus في R et de longueur 4 pi. Par exemple, باش يكون l'intervalle 0 4 pi والا خير نختار un intervalle centré en 0 اللي هو moins 2 pi 2 pi. Donc moins 2 pi 2 pi هو un intervalle de longueur 4 pi. نعاود فيس على الغمارك تاع قبيله. Supposons par exemple مش في l'exemple هذايا que نبينوا اللي f pair ولا impair وقتها الدومين d'étude باش يولي 0 2 pi والا moins 2 pi 0. وهذايا باش نشوفوه الكل في exercice sur les fonctions trigonométriques. Donc نعملوا une conclusion قبل ما تلقاو les exercices وين باش تابليكو فيهم اللي شفناه الكل في البارتي كور. باهي في الكونكلوزيون حبيت نوريكم لي زيتاب اللي نعملوهم pour étudier une fonction f. دونك لهنا هو الشابيتر هذايا اسمه étude de fonction. دونك l'objectif نتاع l'étude de fonction هي ان في الاخر بالكل on trace la courbe de f. Donc pour étudier une fonction f اول étape هي ان نطلعوا الدومين دو ديفينيسيون دو اف. دونك سي كلاسيك اول ايتاب نطلع الدومين دو ديفينيسيون دو اف وحتى زادت نجم نطلع الدومين دو كونتينيوتي اي دو ديريفابيليتي. دوزيام ايتاب باش نصغروا كل مره. دونك فما دي كيستيون سبيسيال ان نصغروا في الدومين دو ديفينيسيون اون ريدوي لو دومين دو ديفينيسيون نولوا نحكيو على دومين ديتود. دونك وقتاش هذايا نجمو نصغروا فيه الدومين دو ديفينيسيون. باغ اكزومبل كي تبدا الفونكسيون بير والا امبير والا بيريوديك والا تبدا الكورب عندها ان سونتر والا ان اكس دو سيمتري وقتها نجمو نطلعوا الدومين ديتود دي او. دونك كل ما يسألني على الباريتي والا على البيريوديسيتي والا يقول لي مونتري كو لا كورب سي دو اف ادمي ان سونتر دو سيمتري والا اكس دو سيمتري وقتها نجم نصغر جو ريدوي كل مره في الدومين ديتود. اللي مش فاهم البوان هذايا اكيد في لي زيكزارسيس من بعد باش يفهم كل شيء. Troisième étape, on calcule les limites aux bornes du domaine d'étude. Donc في صورة ما يقول قايل إذا كان ما سألنيش اسكو اف بير ولا امبير بيريوديك عندها سونتر دو سيمتري اكس دو سيمتري اكسيتيرا وقت الدومين ديتود باش يكون هو نفس الدومين دو ديفينيسيون فما حتى مشكل. المفيد في التروازيام ايتاب نحسب لي ليميت دو اف في لي بورن نتاع الدومين دو ديفينيسيون والا في لي بورن نتاع الدومين ديتود. والاهم من الكالكول نتاع لي ليميت هي لانتربريتاسيون غرافيك دو شاك ليميت. اوكي دونك كل ما تحسب ليميت ينجم ديجا يسألك كيستيون يقول لك باغ اكزومبل كالكولي ليميت دو اف دو اكس لورسكو اكس تون فيغ بلوس لانفيني ومن بعديك يقول لك اون ديدويغ كو سي باغ اكزومبل ادمي ما نعرفش انا اون برانش بارابوليك والا ادمي اون اسامبتوت اكسيتيرا. فهمتني؟ وقتها اوتوماتيكمون باش تخدموا الكيستيون. لكن حتى كان ما سالكش على الانتربريتاسيون ما سالكش معناتها قال لك طلع اون برانش بارابوليك ولا اسامبتوت
ماذا بيك حتى وحدك كل ما تحسب ليميت اوتوماتيكمون تولي لك ريفلكس في مخك تشوف لانتربريتاسيون جرافيك نتاع الليميت هذيك. خاطر ديما نقول لك في ليتود دو فونكسيون الهدف الاخراني هو الكورب، وما تنجم تصور كورب الا ما تبدا مصور لي زاسامتوت وعارف لي برونش بارابوليك نتاعك. باهي كيف بالنسبه للديريفابيليتي. دونك كي يسالك سؤال يقول لك مثلا اتوديي ولا مونتري كو اف ديريفابل مثلا في البوان زيرو، اوكي وسكت من بعديك ما قالكش انتربريتي ولا ما قالكش اعطيني ليكواسيون تاع الطونجونت. دونك لازمك تعملها، ماذا بيك تعملها باش من بعديك الطونجونت ولا الدومي طونجونت هذيك تصورها في الكورب نتاعك بوغ سامبلي بعدها باش تسهل لك تراساج نتاع الكورب. دونك كل ما فما سؤال تابع الديريفابيليتي اون ان بوان ماذا بيك تعمل انتربريتاسيون جرافيك تاع الريزولتا هذيك، معناتها تشوف اسكو فما طونجونت اوريزونتال، طونجونت فيرتيكال، دومي طونجونت اوبليك، طونجونت اوبليك اكسيتيرا. كاتريام ايتاب من بعد ما عملت هذا الكل نحسب اف بريم دو اكس، اوكي. وبالطبيعه نعاود قبل ما تحسب اف بريم دو اكس لازمك ديما تقول هكا الجمله الشهيره اف ديفيني كونتينيو اي ديريفابل سور اي اي بور توت اكس ابارتيان اي تمشي تحسب اف بريم دو اكس ا ليد دي فورمول نتاع الديريفي. دونك لوبجيكتيف نتاع الديريفي هو مش ديريفي في حد ذاته، معناتها ماكش تحسب اف بريم دو اكس هكاك، تحسب الاف بريم دو اكس باش تطلع السيني نتاعها، فهمتني؟ دونك كي باش تحسب اف بريم دو اكس ديما حط في مخك انك حاجتك بالسيني نتاع الاف بريم دو اكس مش بالريزولتا نتاع الاف بريم دو اكس، اوكي. دونك كالكولي اف بريم دو اكس في الكاتريام ايتاب اي بريسيزي سون سيني. دونك كان تحسب اف بريم دو اكس تلقاه بوزيتيف، دونك تستنتج اللي اف ستريكتومون كرواسونت سور لو دومين ديتود ولا سور لو دومين دو ديفينيسيون كيف. سي اف بريم دو اكس تلقاها نيجاتيف دونك اف elle est strictement décroissante sur le domaine d'étude. سينو اذا كان الاف بريم السين نتاعها ماهوش كونستون وقتها لازمك تخدم ليكواسيون اف بريم دو اكس ايكال زيرو، معناتها تشوف وقتاش اف بريم ال سانول، اوكي، ومنها تطلع السيني دو اف بريم دو اكس. سانكيام ايتاب طلعنا السيني نتاع الاف بريم دو اكس، لهنا نجم نعمل التابلو دو فارياسيون دو اف. وبور فينير اون تراس لا كورب سي دو اف. وقبل ما نصور الكورب سي دو اف لازمك تصور في الروبير او اي جي نتاعك لي زاسامتوت اللي عندك اي لي طونجونت اللي عندك. باهي فما دي كيستيون اخرين في ليتود دو فونكسيون كيما مثلا لي بوان دانفليكسيون. دونك نعرفوا الانتيغي نتاع البوان دانفليكسيون في اللوسون كامل شفناها. دونك تنجم لهنا مثلا يسالك يقول لك اعطيني البوزيسيون رولاتيف باغ اكزومبل بين كورب واسامتوت اوبليك ولا بين كورب وان طونجونت، هذوما دي كيستيون كلاسيك. دونك باش تعديو توا تشوفوا لي زيكزارسيس الكل، اوكي. دونك في لي زيكزارسيس الكل حطيت لكم معناتها براتيكمون تو لي كا بوسيبل نتاع الاسئله الممكنه الكل في ليتود دو فونكسيون.